بسم الله والحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سروران گرامی، بینندگان عزیز و محترم، السلام علیکم و رحمت الله و برکاته. همواره با مباحث ایمانی در خدمتتان می باشم. موضوع برنامه ما حسد و اهمیت حسد و جایگاه حسد و اینکه حسد به چه معناست و آیا حسد در دین مبین اسلام به یک امر محمودی و پسندیده می باشد و یا امر بسیار زشت و قبیح. توجه بفرمایید که در نشست‌های گذشته مسائلی عنوان شد بر اینکه یک فرد مسلمان چه اعمالی انجام می‌دهد که در نهایت به ایمانش افزوده می‌شود و چه اعمالی هم این فرد مسلمان انجام می‌دهد که در نتیجه ایمان این مسلمان کاسته می‌شود. چرا که با استناد به آیات کریمه قرآن کریم به این نتیجه می رسیم بر این که در نتیجه انجام دادن اعمال خوب ایمان نزد یک مسلمان افزوده می شود و در نتیجه مرتکب شدن گناهان این ایمان هم کاسته می شود. الله ذوالجلال در قرآن کریم می فرمایند لیزدادوا ایمانا مع ایمانهم. توجه بفرمایید، این آیه کریمه قرآن کریم در واقع یک پیغام مهمی برای ما دارد بر این که ایمان نزد افراد مسلمان کم و زیاد می شود. لیزدادوا ایمانا مع ایمانهم. خب پس با استدلال به این آیه کریمه این است که ایمان یا اینکه نزد یک مسلمان افزایش می‌یابد، بیشتر می‌شود و یا اینکه کاسته می‌شود. خب چه چیزی باعث می‌شود که این ایمان کمتر شود، کاسته شود و یا اینکه این ایمان به فضل الله واحد عز و جل چه افزایش یابد؟ خب برمیگردد به نتیجه اعمال، برمیگردد به اینکه این فرد مسلمان چه کارهایی انجام می‌دهد. این فرد مسلمان در واقع در طول زندگی روزمره‌اش چه کارهایی انجام می‌دهد. هر چقدر که این فرد مسلمان کار نیکی انجام دهد، اعمال خوبی انجام دهد، این اعمال زیبا و خوب در پرونده اعمالش ثبت و ضبط می‌شود و در نتیجه این اعمال خوب زیبا ضمن این که در واقع یک نوع آرامش حاصل می شود. چرا که الله ذوالجلال می فرمایند الا بذکر الله تطمئن القلوب. همانا به یاد الله واحد عز و جل قلبها آرامش می گیرند. پس اینجاست که در نتیجه اعمال زیبا اینجاست که ضمن این که این انسان به آرامش میرسد و به لحاظ روحی روانی شاداب می شود، ایمان هم افزوده می شود. در مقابل به همان گونه که در نتیجه انجام دادن کارهای نیک و زیبا ایمان افزایش می یابد، اعمالی هم هستند که باعث می شود این ایمان در نزد یک مسلمان کاسته شود، کم رنگ شود. خب یکی از این اعمالی که اگر فرد مسلمان مرتکب شد ایمانش ضعیف می شود، همین صفت و خصیصه حسادت. چرا که با توجه به آیات کریمه قرآن کریم و احادیث نبوی علیه الصلاة والسلام، حسادت به عنوان یک خصلت بسیار مذموم در دین مبین اسلام می باشد.
با استناد به آیات کریمه قرآن کریم از خصال مؤمنان این نیست که در واقع حسد بورزند، حسادت داشته باشند. از خصال مؤمنان این است که در واقع برای دیگران زیبایی ها و خوبی ها بخواهند. پیامبر ما علیه الصلاة و السلام فرمود لا یؤمن احدکم حتی یحب لاخیه ما یحب لنفسه. توجه فرمایید، از خصایص یک فرد مؤمن این است که یک فرد مسلمان به همان گونه که دوست دارد خودش به خیر برسد، دوست دارد در این دنیا کامیاب شود، سرفراز شود، خوشبخت شود، به همان گونه هم دوست بدارد برای دیگران هم که خوشبخت شوند. چرا که خوشبختی دیگران، اینکه دیگران هم خوشبخت شوند و باشند، از خوشبختی این شخص در واقع کمتر نمی شود و نمی کاهد. پس اینجاست که به همین موضوع حسادت می پردازیم. در ابتدا بایستی عرض کنم برای اینکه حسادت و اینکه دیگران را حسد، نسبت به دیگران حسد داشتن، این است که یک حقیقتی انکار ناپذیر است. حقیقتی است که الله واحد عز و جل اون را در قرآن کریم به اون اشاره فرمودند و پیامبر ما علیه الصلاة و السلام هم در مورد اون بیاناتی و فرمایشاتی دارند. و همچنین در نهایت این مبحث در واقع به این اشاره خواهیم کرد، برای اینکه پیامبر ما علیه الصلاة و السلام درمانی حتی تجویز فرمودند و فرمایش دادند که اگر کسی در واقع به اینجا برسد که قلبش تاریک شود و نسبت به دیگران حسادت شود، چه کارهایی انجام داد و چه بگوید تا اینکه در واقع این حسد ضرر و زیانی به دیگران چه نرساند. پس توجه بفرمایید که در ابتدا عرض کنم برای اینکه حسد حقیقتی است انکار ناپذیر و این که عرض کردم برای اینکه از خصال مؤمنان این نیست که نسبت به دیگران حسادت داشته باشند. خب حسادت به چه معناست؟ حسادت در واقع به این معناست که یک فردی زمانی که دوست خودش را و یا در واقع همسایه خودش را و یا هر فرد دیگری، خب اگر متوجه شود که این فرد در واقع به پست و مقامی رسیده باشد و یا اینکه شغل خوبی به او رسیده است و یا اینکه در زندگی موفق شده باشد، اینجاست که در واقع بعضی از افراد بیمار دلند و بعضی از افراد در واقع به لحاظ ایمانی در واقع ضعیف می باشند و اینجاست که شروع می کنند به جای اینکه برای این دوست خودشان که موفقیت هایی کسب کرده است دعا کنند و آرزوی موفقیت برای او داشته باشند، اما شروع می کنند به حسادت او. خب برای اینکه چگونه به این پست و مقام رسید، چگونه به این شغل رسید، چگونه موفق شد، چگونه در واقع خوشبخته و الی آخره. و اینجاست که شروع می کند به حسادت کردن این دوست خودش و در نهایت آنچنان این فرد به لحاظ ایمانی ضعیف می باشد و بیمار دل می باشد تا در نهایت حتی آرزو می کند که این نعمتی که به این دوستش رسیده است، به این شخصی که در واقع اون را می شناسد رسیده است، آرزو می کند که این نعمت از او گرفته شود، از او سلب شود. و توجه بفرمایید بینندگان از محترم، افرادی که دیگران را حسادت می کنند نه تنها خوشبخت نمی شوند، نه تنها به لحاظ در واقع روحی و روانی آرامش نمی گیرند، بلکه اینها همیشه در استرس هستند، خودشان را اذیت می کنند، دیگران را حسادت می کنند، اما هیچ خیری عاید اونها نمی شود. فقط تنها شخص حاسد
این است که خودش را میخورد. شخص حاسد خودش به خودش آزار و اذیت میرساند، احساس آرامش نمی کند، شب و روزش تلخ می باشد، چرا که نسبت به دیگران حسادت می کند و از موفقیت های دیگران در واقع در عذاب است. و اینجاست که تمنا و آرزوی سلب این نعمت از این شخص محسود می کند و در نتیجه اگر این شخص حاسد در واقع بیاید و برای خودش حساب و کتاب باز کند و کمی تعقل و تفکری داشته باشد که اگر من نسبت به این شخص حسادت داشته باشم، خب چه چیزی عاید من می شود؟ هیچ، جز مرتکب شدن گناه و جز این که پرونده خودش را سیاه می کند و جز این که در واقع در عذاب است، شب و روزهایش تلخ می باشد. و از این بابت که عنوان می شود حسد به عنوان یک خصیصه ناپسندی می باشد در دین مبین اسلام، که هم این شخص به خودش را اذیت می کند و آزار می دهد و همچنین آخرت خودش را سیاه می کند. یعنی هم دنیای خودش را به باد داده، همیشه با حسرت و اندوه داره زندگی میکنه و هم این است که در واقع آخرت خودش هم چه سیاه کرده است، به هر حال گناه است و در نتیجه فردای روز قیامت محاسبه می شود، مسائله می شود. خب چگونه به دیگران در واقع به این صورت حسادت میکنی و آرزوی سلب نعمت از دیگران میکنی؟ مگر چه کسی این نعمت به این بندگان میدهد؟ خدای عزوجل. پس زمانی که الله واحد عزوجل بنا به حکمتش به یک بنده‌ای انواع و اقسام نعمتها ارزانی بفرماید، خب این چه کسی این نعمت را به یک بنده‌ای میدهد و از یک بنده‌ای میگیرد؟ الله واحد عزوجل. پس اینجاست که اگر شخص حاسد بیاید و کمی تفکر و تعقل داشته باشد به این نتیجه میرسد، برای اینکه هر چقدر که بخواهد نسبت به دیگران حسادت داشته باشد، در نهایت نمیتواند به خودش سودی برساند. اون کسی که نفع میرساند، سود میرساند، خیر میرساند، الله واحد عزوجل. پس اینجاست که بعضی از افراد بیمار دل متاسفانه اینجاست که رو به حسادت می آورند و همانطوری که عرض شد دنیای خودشان را تاریک می کنند و آخرت خودشان را چه نابود می کنند. و از خصال خوب مؤمنان این است که اگر یک فرد مؤمنی نعمتی را بر برادر و یا خواهر مؤمن دیگرش را مشاهده کند، این است که شاد شود، خوشحال شود و برای او در واقع دعای خیر کند. و مشروع است که از الله واحد عزوجل بخواهد به همان گونه که فرد دیگری را در واقع که در راز و نعمت می باشد و نعمتی به او داده است، از پروردگارش بخواهد هم یا الله در واقع من هم درخواست این نعمت از شما میکنم. پس اینجاست که به جای حسادت نسبت به دیگران این است که یک فرد مؤمن شروع کند به دعا کردن و اسباب را فراهم کردن و ضمن اسباب دعا کند و از خالق بخواهد که در واقع نعمتهایی هم به او چه به لطف و کرمش عنایت بفرماید. پس در نتیجه به این در واقع به این نکته مهمی رسیم، برای اینکه حسادت نسبت به دیگران امر قبیح و زشتی می باشد و با استناد به آیات کریمه قرآن کریم به این نتیجه می رسیم که حسادت کردن نسبت به دیگران از خصال مؤمنان نیست،
بلکه از خصال غیر مسلمانان، از خصال یهودیان و غیره. الله ذوالجلال در قرآن کریم چی میفرمایند؟ ود کثیر من اهل الكتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا. بعد میفرماید حسدا من عند انفسهم. توجه بفرمایید، این آیه به ما میرساند بر این که حسادت کردن از خصال یهودیان می باشد، از خصال و خصیصه های مهم یهود این می باشد که در واقع نسبت به دیگران حسادت می کنند. ود کثیر من اهل الكتاب، آرزو می کنند که بسیاری از این در واقع از اهل کتاب آرزو می کنند. ود کثیر من اهل الكتاب لو یردونکم من بعد ایمانکم کفارا حسدا من عند انفسهم. زمانی که یهودیان شما را بر ایمان می بینند، چرا که ایمان به الله و رسولش، ایمان آوردن به پیغمبر بزرگوار اسلام علیه الصلاة و السلام به عنوان ختم رسول، به عنوان آخرین پیامبران، این فضیلت است، نعمت بسیار بزرگی می باشد. پس بینندگان عزیز و محترم، برادران و خواهران مؤمن، در واقع قدر و ارزش أهلا بكم مشاهدينا الكرام في حلقة جديدة من برنامجكم الأسبوعي استشاري الشارقة. جدول أعمال لجان المجلس الاستشاري نشط كالعادة بمناقشة عدد من الملفات الهامة والخاصة بمختلف الخدمات المقدمة في الإمارة، وذلك في إطار أعمال الدور الرابع من الفصل التشريعي العاشر. عقدت لجنة شؤون الأسرة اجتماعاً بحثت من خلاله آليات العمل بشأن الحفاظ على المجتمع عبر التركيز على بناء الإنسان منذ طفولته، بالإضافة إلى المبادرات في مجالات التعليم والإسكان والتوظيف والرعاية، بهدف دعم استقرار الأسر لينعكس هذا الاستقرار على المجتمع والحفاظ عليه من كافة جوانبه. كما أكدت اللجنة خلال تطرقها لمحاور أجندة أعمالها على اعتزازها بكافة الجهود الكريمة للقيادة الرشيدة في تقديم أوجه الرعاية المتكاملة لكافة الأسر في إمارة الشارقة. أما لجنة الشؤون المالية والاقتصادية والصناعية وخلال اجتماعها ناقشت مشروع قانون بشأن الموازنة العامة الخاصة بحكومة الشارقة عن العام 2023، إذ تم استعراض أهم ما ورد بالموازنة في مجالات الإيرادات والمصروفات وما تضمنته من أبواب وفصول. وفي نهاية الاجتماع أقر الأعضاء رفع تقرير إلى المجلس لعرضه في الجلسة العامة والمخصصة لمناقشة الموازنة. المجلس الاستشاري لإمارة الشارقة يجيز مشروع القانون بشأن موازنة حكومة الشارقة عن السنة المالية لعام 2023. لنتابع. خلال جلسته السادسة وضمن أعماله لدور انعقاده العادي الرابع من الفصل التشريعي العاشر، أجاز المجلس الاستشاري لإمارة الشارقة مشروع القانون بشأن موازنة دوائر وهيئات حكومة الشارقة عن السنة المالية لعام 2023. هل في ملاحظات على مضبطة الجلسة السابقة؟ أي ملاحظة؟ ما في. إذا صادق المجلس على مضبطة الجلسة الخامسة المنعقدة يوم الخميس الموافق 8 ديسمبر من عام 2022 ميلادي. وبعد التصديق على مضبطة الجلسة الخامسة، ألقى سعادة وليد إبراهيم الصايغ مدير عام الدائرة المالية المركزية في مستهل انعقاد الجلسة كلمة أشاد فيها بدور المجلس الاستشاري لإمارة الشارقة وحرصه على دعم الدوائر الحكومية وتعزيز أعمالها. بكل معاني الامتنان يطيب لي أن أعرب لسعادتكم عن خالص الشكر والتقدير على الدعوة الكريمة لدائرة المالية المركزية لمناقشة الموازنة العامة لإمارة الشارقة لعام 2023،
وإنه لا يسرني عرض المشروع الموازنة العامة للإمارة على مجلسكم الموقر لما في ذلك من تجسيد للتعاون الوثيق بين الجهات الحكومية والسلطات التنفيذية والتشريعية بإمارة الشارقة. وإننا ننتهز هذه الفرصة لنثمن الدور الريادي الذي يقدمه مجلسكم الموقر ولجانه لكافة الجهات الحكومية من خلال جهودكم القيمة في إثراء مبدأ الشورى وتناول كافة الشؤون المجتمعية بإمارة الشارقة، وما يقوم به السادة أعضاء مجلسكم الموقر من واجب وطني بأمانة وإخلاص. كما أود أن أعرب عن خالص الشكر والتقدير للملاحظات الهادفة التي تقدم بها أعضاء لجنة الشؤون المالية والاقتصادية والصناعية في مجلسكم الموقر أثناء مناقشة الموازنة العامة للإمارة لعام 2023. إن دائرة المالية المركزية لا تألو جهداً في أن تواصل عملها وفق نهج القيادة الرشيدة من خلال تبني التوجهات الاستراتيجية لحكومة الشارقة تحقيقاً لما نصبو إليه من خير ورخاء، وخاصة في ظل الأوضاع الحالية وما تفرضه من تحديات كبيرة مثلت فيها إمارة الشارقة نموذجاً فريداً في إدارتها والتغلب على صعوباتها. وفي طور الدفع قدما بالمنظومة المالية الحكومية نؤكد حرصنا على العمل الدؤوب والسعي المستمر لتحقيق الأهداف المنشودة. تقبلوا أطيب أمنياتنا بدوام التقدم والازدهار، ونسأل المولى عز وجل أن يوفقنا وإياكم لما فيه خير إمارتنا الحبيبة الشارقة. ثم تلت سعادة العضوة مريم راشد بن الشيخ مقررة لجنة الشؤون المالية والاقتصادية والصناعية التقرير. تلقى المجلس الاستشاري من المجلس التنفيذي لإمارة الشارقة بتاريخ 20 ديسمبر 2022 مشروع قانون رقم لسنة 2022 بشأن الموازنة العامة لحكومة الشارقة عن السنة المالية 2023 لمناقشته ورفعه إلى حضرة صاحب السمو حاكم البلاد حفظه الله ورعاه لإصداره، وذلك استناداً لنص البند الرابع من المادة 7 من القانون رقم 2 لسنة 1999 بشأن إنشاء المجلس التنفيذي لإمارة الشارقة وتعديلاته، وعملاً بأحكام المواد 86 87 88 من المرسوم الأميري رقم 55 لسنة 2015 بشأن إعادة تنظيم اللائحة الداخلية للمجلس الاستشاري لإمارة الشارقة وتعديلاته. فقد أحال سعادة رئيس المجلس بتاريخ 20 ديسمبر 2022 مشروع القانون إلى لجنة الشؤون المالية والاقتصادية والصناعية لمناقشته ورفع تقريرها بشأن للمجلس. وقد عقدت اللجنة المالية اجتماعها يوم الأربعاء الموافق 21 ديسمبر 2022 بمقر المجلس. وعقب ذلك ناقش المجلس مشروع الموازنة المالية لحكومة الشارقة للسنة القادمة والشروح الوافية التي قدمها مدير عام الدائرة المالية المركزية ومعاونوه. وفي نهاية النقاش صادق المجلس الاستشاري على مشروع القانون بشأن الموازنة العامة لدوائر وهيئات حكومة الشارقة للسنة المالية 2023. بدوره توجه سعادة علي ماحد السويدي رئيس المجلس الاستشاري بكلمة شكر إلى دائرة المالية المركزية بحكومة الشارقة على دورها وجهدها اللافت في إعداد تلك الموازنة وما تبذله من مساع في دفع عجلة التحسين والتطوير لتحقيق الأداء الحكومي المطلوب. وأشاد بجهود المجلس ممثلا في لجنة الشؤون الاقتصادية والصناعية والمالية. بداية أحب أتقدم بالشكر الجزيل إلى رئيس المجلس الاستشاري والأخوة والأخوات الأعضاء، ونشكرهم على تفاعلهم وأسئلتهم لتصب في خدمة الصالح العام. الحمد لله اليوم تقريبا في تفاعل كثير فيما يتعلق ب كيف بتكون في ظل هذه الأزمات، يعني كيف بتتعامل الحكومة مع هذه الأزمات والمتغيرات على الساحة الدولية والساحة الإقليمية. أكدنا للأخوة والأخوات الأعضاء أن حكومة الشارقة حكومة يعني مرنة تتعامل كل مرحلة بمرحلها بما يتناسب معها. الحمد لله الحكومة عندها خطط على المدى المتوسط، تقريبا عندنا خطة مالية من 2023 ل 2030. من خلال هذه الخطة نحن نهدف تكون في استدامة في الموارد المالية، نعتمد على مواردنا الذاتية، وبالتالي إن شاء الله بنكون قادرين أن نتعامل مع أي أزمات تطرأ يعني في المستقبل إن شاء الله.
أهلا بكم من جديد. يسعدنا أن نرحب بضيف حلقة هذا الأسبوع بسعادة العضو سهيل سالم الكعبي، عضو لجنة الشؤون المالية والاقتصادية والصناعية. مرحبا بك سعادة. مرحبا بكم. أهلا. مشكورين على الاستضافة. الله يسلم سعادتك. بداية، أجاز المجلس الاستشاري في إمارة الشارقة مشروع بقانون يعنى بالموازنة العامة لحكومة الشارقة 2023. كون وجودك في المجلس الاستشاري خلال الأدوار الأربعة، ما تعريف الموازنة العامة ولماذا يجيز المجلس الاستشاري الموازنة العامة؟ الموازنة العامة عبارة عن خطة مالية تقديرية تضعها الحكومات لكل بداية سنة مالية وتلتزم بها. على سبيل المثال، في كل موازنة موجودة في دول العالم هناك مصروفات وهناك إيرادات. تحدد قيمة المصروفات وتحدد قيمة الإيرادات المتوقعة، طبعا كله يكون متوقع كتقديري. طبعا نحدد الأولويات في النفقات، ما هي النفقات المطلوبة منا، نحدد المشاريع اللي نحن بنكملها. باختصار هي عبارة عن خطة مالية. نعم. عند النظر للموازنة العامة، كيف يتم دراسة الموازنة؟ في كل موازنة عامة موجود مصروفات وإيرادات. المصروفات تندرج تحتها كثير من الأشياء، البنية التحتية والمشاريع الرأسمالية والجهات الحكومية، وكل النفقات الموجودة تندرج تحت المصروفات. وهناك إيرادات متوقعة لكل الجهات اللي تكلمنا عنها ذكرناها. في إيرادات متوقعة عبارة عن رسوم وخدمات، عبارة عن إيرادات ثانية من النفط والغاز، عبارة عن إيرادات ثانية من الكهرباء. فبالطريقة هذه كل ما كانت المصروفات أقل كل ما كانت الميزانية أفضل، وكل ما كان الإيراد أكثر عن المصروفات كل ما دخلنا نحن في الفايض. طلعنا من نسبة العجز. طبعا هناك مفهوم متعارف في كل موازنة، في فايض وفي عجز. فطبيعي إذا كانت المصروفات أكثر عن الإيرادات طبيعي بيكون عندك أنت عجز، وعشان تغطي العجز يجب أن نعمل أو ننفذ خطوات نمشي عليها. نعم، ممتاز. سعادتك مشروع القانون يحال إلى المجلس وتقوم اللجنة بعقد اجتماعات لإعداد تقرير اللجنة والتقرير الذي يعرض في الجلسة. لو تحدثنا كيفية إعداد هذا التقرير؟ نعم، جرت العادة في المجلس الاستشاري أي مشروع قانون يحول إلى المجلس الاستشاري للنظر فيه، وفي العادة يعني الأمانة العامة تحول إلى اللجنة المختصة، ونحن بدورنا اللجنة المالية والاقتصادية في المجلس حول إلينا مشروع قانون الموازنة العامة. وفي الأساس هي أصلا عمل رئيسي وأصلي من أعمال المجلس الاستشاري. عقدنا اجتماع مع دائرة المالية المركزية مشكورين، وجونا في المجلس، أخذنا ساعات نتناقش في الميزانية، عرفنا خطط الحكومة، عرفنا خطط المالية المركزية، أولويات المالية المركزية في مشروع الموازنة التقديرية. كانت عندنا بعض الاستفسارات جاوبونا عليها مشكورين. بعد ذلك تحول إلى قبة البرلمان ليتم مناقشته في قبة البرلمان. هناك استفسارات كثيرة، طبعا طبيعي كل عضو يحمل أمانة ويحمل مسؤولية. الحمد لله في موازنة الشارجة 2023 لم يمس فيها أي شيء للمواطن، وجهت يعني بطريقة مباشرة لخدمة المواطن والتنمية البشرية في إمارة الشارجة. الحكومة جاوبتنا، بعض الاستفسارات كانت عندنا جاوبتنا عليها، والحمد لله يعني في النهاية صوتنا على قرار المشروع وقرر المشروع. نعم. الموازنة العامة دليل على حرص الحكومة والقيادة على تنمية المجتمع وتطوير الإمارة وتقديم أفضل الخدمات للمجتمع. كيف يتم قياس ذلك؟ فكل موازنة هناك يعني بنود محددة للتنمية البشرية، للبنية التحتية. نعم. فالحمد لله عندنا في الشارجة يعني لو تلاحظون يوم بعد يوم عندنا مشروع يخدم الإمارة اقتصاديا ويخدم مواطنين الإمارة. على سبيل المثال كل ما انفتح مشروع كل ما توظف فيه موظفين. صحيح. وبالتالي هذا يكون يعني دعم للحركة الاقتصادية والدعم للمواطن في حكومة الشارجة. هذا من ناحية. من ناحية ثانية إذا نظرنا للمنظور الاقتصادي كل مشروع ما شاء الله يضاف
في الشارجة هو عبارة عن رافد من روافد دعم التنمية الاقتصادية في إمارة الشارجة. نعم. في الموازنة العامة هناك إيرادات وهناك مصروفات. كيف ينظر المجلس الاستشاري إلى تلك المعادلة للوصول إلى التوازن لا إلى العجز؟ نعم، طبيعي في كل موازنة تكلمنا عن بعض البنود الموجودة اللي هي الجهات الحكومية والجهات المستقلة والكهرباء ونفط الشارقة. طبيعي في تحت الجهات الحكومية يندرج كثير من هيئات ودوائر الشارجة، على سبيل المثال البلديات، عندك دائرة الضواحي والقرى، شرطة الشارقة. نحن ننظر في المقام الأول يعني في الأجور والمكافآت. أنت تبغى تعرف أن في تنمية بشرية، انظر للأجور والمكافآت. إذا لاحظت أن فيه تطور في الشيء هذا عرف تماما ويقن يقين تام أن استمرار التنمية البشرية موجود. هذا من ناحية. من ناحية ثانية انظر إلى المشاريع الرأسمالية. ما دام موجودة مشاريع مالية هناك موجودة حركة اقتصادية، هناك موجودة إيرادات تضاف إلى إيرادات الحكومة. فالحمد لله نلاحظ يوم بعد يوم إطلاق مشروع، تنفيذ مشروع، افتتاح مشروع، فهذا الحمد لله يعني شيء طيب. نعم، جميل. حكومة الشارقة تولي اهتمام كبير في الوصول إلى الحياة الكريمة والعيش الرغيد للمواطنين. في اعتقادك ما سبب الاهتمام بهذا الموضوع وتخصيص مخصص عالي لهذا الموضوع؟ نعم، الحمد لله يعني نحن محظوظين في حكومة الشارقة بوجود حاكم الإمارة الله يحفظه ويطول في عمره، يولي مسؤولية تامة بما يحتاجه المواطن في حكومة الشارقة. لو لاحظنا طال عمرك اليوم في الحكومة، يمكن في حكومة الشارقة نلاحظ أن أعلى الرواتب موجودة في حكومة الشارقة. أكثر عن مرة كانت هناك تصريحات لسمو الحاكم متناقلة في التواصل الاجتماعي. ما هو مستوى العيش الكريم اللي يستحقه المواطن في إمارة الشارقة؟ اليوم تلاحظ أنه كثير من خلينا نكون نحن مختلف إمارات الدولة يتمنى العمل في إمارة الشارقة، لأن ما شاء الله عندهم مستوى الراتب مستوى عالي. أنت تتوظف في حكومة الشارقة ويكون راتبك وقدره، فهذا ما شاء الله شيء كبير يعني. هذا واحد. اثنين، يعني ما في يوم من الأيام لاحظنا يعني أطلق مشروع ما كان فيه إضافة، يعني قبل ما يطلق المشروع هناك موظفين توظفوا، هناك بيوت فتحت، هناك عوائل قامت على هذا المشروع. نعم، جميل جدا. يقابل ذلك كذلك الاهتمام بالاقتصاد والمرافق العامة وشبكات الطرق، ما أهمية ذلك؟ نعم، كل يوم نلاحظ نحن في الشارقة، كل يوم بعد يوم هناك افتتاح طريق، هناك مناقصة لعمل شبكة طرق داخلية في حي من الأحياء، هناك تصميم شبكة مواصلات في منطقة من المناطق. أنت تعرف اليوم في الشارقة عندها 3 مناطق رئيسية، المنطقة الشرقية والمنطقة الوسطى ومدينة الشارقة. كل المشاريع ما توقف، يعني مستحيل تحصل منطقة من مناطق الشارقة فيها مشروع توقف في الشبكة أو المواصلات الداخلية. اليوم عندك مشروع خرفكان، شارع خرفكان، مشروع كلبة، طرق كبيرة صممت. اليوم أنت إذا محتاج تروح في خرفكان قبل يعني تأخذ لك يعني زمن كبير، اليوم في دقائق توصل خرفكان. فهذا إذا دل على شيء دل على اهتمام كبير خلينا نقول نحن يخصص مبلغ مالي كبير للشبكة المواصلات في الشارقة. نعم. من خلال هذا العمل الكبير في إعداد الموازنة العامة، كيف ترى التخطيط المالي لدائرة المالية المركزية في حكومة الشارقة؟ والله نحن نشكرهم صراحة، مجهود كبير قاموا به في الميزانية، خطة تقديرية مناسبة أنا أتوقع للسنوات القادمة. الحمد لله لم يتوقف فيها التنمية البشرية، لم تتوقف فيها البنية التحتية، لم تتوقف فيها المشاريع، وهذا الحمد لله شيء كبير. يعني مثل ما يقولون سدد وقارب. نعرف الأوضاع اللي يمر بها العالم، الحمد لله في إمارة الشارقة الحمد لله ما حسينا بشيء. حسينا التوظيف ماشي، حسينا شبكة الطرق الداخلية ما شاء الله ماشية،
حسينا المشاريع ما شاء الله كل يوم إطلاق مشروع، كل يوم إطلاق مشروع. لا والجميل في الموضوع أن أنت عندك اليوم توظيف. صحيح. نعم. نعم، جميل. سعادتك كيف تحقق إمارة الشارقة تنافسيتها في تحقيق التنمية المستدامة للإمارة التي تنشدها كل القطاعات؟ مفهوم التنافسية يقوم على شيئين أساسيين: التنمية البشرية والبنية التحتية. الشارقة وازنت الموضوع، تطور في البنية التحتية، شبكة طرق كبيرة، شبكة طرق جديدة، كل فترة نسمع عن افتتاح شبكة طريق جديد في الشارقة. أيضا البنية التحتية موجودة الحمد لله على مستوى عالي من الكمال. إذا جينا على التنمية البشرية الحمد لله كل يوم نشوف عندنا افتتاح أكاديمية، افتتاح جامعة، توظيف، ضمان صحي الحمد لله. لو لاحظنا نحن في التنمية المجتمعية عندنا في الشارجة دعم للأسر المحتاجة. عندنا الحمد لله اليوم موجود عندنا صندوق الديون المتعثرة في الشارقة. كلها تقوم على التنمية البشرية. جميل جدا. سعادة سهيل سالم الكعبي، عضو لجنة الشؤون المالية والاقتصادية والصناعية، أشكرك على هذه الإفادات. مشكورين، وإن شاء الله نشوف سنة 23 للشارقة فيها تطور وفيها ازدهار وفيها افتتاح مشاريع جديدة وفيها يعني إن شاء الله شيء إيجابي لإمارة الشارقة إن شاء الله. مشاهدينا الكرام، نصل وإياكم إلى ختام حلقة هذا الأسبوع، إلى أن نلتقي بكم مجددا في الأسبوع المقبل. في أمان الله. خودمان را بدانیم بر اینکه ما از امت محمد مصطفی علیه السلام می باشیم، ما از امت ختم رسول می باشیم و این نعمت بسیار بزرگی است. بر اینکه الله واحد عز وجل ما را لایق و شایسته دونسته است که از جمله پیروان ختم رسول باشیم علیه السلام. ما را لایق و شایسته دونسته است که در واقع از جمله امت محمد باشیم، از جمله مؤمنان باشیم. این فضیلت بسیار بزرگی است. پس اینجاست که یهودیان طبق این آیه کریمه قرآن کریم حسادت دارند، رشک میبرند، در واقع عذابند، عذاب در واقع در آزار و اذیتند و در عذابند، برای اینکه دیگران را ببینند که و مشاهده کنند برای اینکه به الله و رسولش ایمان دارند و ایمان آوردند. حسد من عند انفسهم. چرا در عذابند؟ به خاطر حسادت. پس در نهایت عرض کنم برای اینکه حسادت کردن دیگران از جمله خصایص یهودیان می باشند، نه از خصایص مؤمنان. و آخر دعوانا ان الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.